کاکا ملتان شاپنگ کرݨ۔ السلام علیکم، کیا حال ہے ویورز؟ ویورز ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے تہاݙی؟ میں تہاݙا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ ویورز ملتان آئے ودے ہیں، میں ٹرݨ پھرݨ، خان صاحب ساݙے بھرا توقیر خان صاحب آکھے چلو تہاکوں شاپنگ کراواں۔ ݙیہدے ہیں ساکوں کیا گھنݨن۔ آ ڳئے ہیں ملتان، پہنچ آئے ہیں سئیں۔ ارے ویسے میں چنڳا چنڳا سوچی ٻیٹھاں۔ خان صاحب چنڳی شے سوچائے، ݙکھائے سہی کوئی کسے۔ او جیلے گھنسو ولا اوندی ویڈیو بݨا کے چڑھیسو۔ چلو انشاءاللہ، انشاءاللہ۔ ملتان آ ڳئے سئیں، خان صاحب ہݨ سجیشن ہݨ کریندے ٻیٹھے ہیں بھئی کتھاں ونڄوں، کوئی آہدن سئیں مال آف ملتان ڄلوں، کوئی آہدن سئیں چیز اپ تے، کوئی آہدن چیز ویلی۔ ݙیکھو جتھاں پہنچدے ہیں تاں ول بھراویں کوں انشاءاللہ ٹکرا کروینے ہیں، ݙکھیندے وی ہیں بھئی کیا گھندے پئے تے کیا فلم ہے ساݙی۔ ویورز آ ڳئے ہیں سدرن بائی پاس۔ سیداں والا بائی پاس ہے، سرے کوئی دوست۔ تے انشاءاللہ اڳوں مڑدے پئے، ݙیکھو ول کتھاں ساݙا سٹاپ لڳدے۔ جی ہاں، ایں کوں سدرن بائی پاس آہدن۔ شاہین پکوان سینٹر کتھے ہے؟ تے تیݙے مامے دے گھر دورا آئی ہووے واپڈا ٹاؤن والا جی۔ دوستو، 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 آ ڳئے ہیں انشاءاللہ اڳوں رائٹ ٹرن کریندے پئے 6 نمبر والے پاسے۔ بس انشاءاللہ جلد ہی پہنچ وینے ہیں، ول بھراویں کوں ݙکھینے ہیں، ملتان دی سیر کروینے۔ کوئی دوست ساݙی ویڈیو دے اُتے تنقید وی کریسن کہ یار پتہ نہیں پہلی دفعہ ملتان ݙیہدے پئن۔ یار اساں ایہو جہے ہیں جیں جیہاں تساں سمجھو، ٹھیک ہے، باقی اللہ دے حوالے۔ ایں دوست مغل دے ٻہوں جلدی لڳن کھڑ ڳئے یار، غیرت آ ڳئی اس۔ ہاں، لائک سبسکرائب کریسو، تہاݙا تاں پتہ نہیں ہتھ سڑدے۔ ہاں، کیویں انہاں رکھیا، میں کسی پیر والے بٹن نال دبا چھوڑو، ہتھ سڑدے تاں ݙکھدے دا گھر۔ آئے ہوئے سن سیٹ ویو چیک کر توں۔ ہاں۔ اے سارا اساں ویندے پئے ہݨ 6 نمبر کولوں مڑے تے ہݨ ویندے پئے نشتر والے پاسے۔ گجرات اچ نا جے کملے ہیں۔ گجرات دے کملے چا ڄلو میں تاں ملے۔ اے روڈ ہے نا۔ کشا نا۔ اے کوں تاں ملتان آہدن جی۔ اچھا، ول میکوں پتہ کائنا۔ میں سمجھا کوٹ چھٹے آہدے۔ جی ناک ولیٹے کھادی پیا ہوئے، جی سڑکاں دے۔ اڳے سویر نال جو آندے نا تے ملتان تے بندہ شام کوں ول ویندا، ہݨ تے گھنٹے بعد واپس گھر دو۔ گھنٹہ کیا نہیں، بندہ ہݨ تلکدے ویندا ہے جو۔ بڑے کہیں کہیں نہیں ہے۔ کشا نا۔ تو ساݙے علاقے دے بندے روڈ کراس نہیں کر سڳدے سی۔ اے ڳالھ ہی صحیح ہے تہاݙی۔ ہاں، او دور کولوں کار ݙیہدے نا، او بے چڑھدی ہے ساݙی۔ چھڑکیاں مریندے۔ اے کوئی بینک ہے۔ میکوں لڳدا ہے کہ نیشنل بینک the office ہے۔ بفانو بینک ہے سی، بفانو۔ کل ملک دا پیسہ لا تے کہتے ٹھیک ہے دوستو، پہنچدے ہیں چیز ویلی تے، تے ول گپاں مزید لینے ہیں۔ اوکے۔ یہ ہمارے سردار توقیر خان۔ یہ سر چیز ویلی۔ جی باس۔ ویڈیو ولاگ پورا کر کے بس۔ It is Cheese Valley, yo. G, shows section. جی باس۔ تماشا، تماشا کریندے پئے کیا پا کے؟ باس شوز ڈھونڈ رہے ہیں، باس کو شوز نہیں مل رہے۔ شرٹیں اور ٹراؤزر باس نے پسند کر لی اور مجھے بھی لے کے دی ہیں۔ نیکسٹ انشاءاللہ پھر دیکھتے ہیں کیا چیز۔ دوستو، ملتان ٹردے پھردے ودے ہیں تے انجوائے کریندے ودے ہیں، ٹھیک ہے جی۔ اے پوزیشن ملتان دی، ساݙا پیارا ملتان ٻہوں سوہݨا ہے۔ تے ایویں بس دعائیں کیتیاں کرو کہ سڄݨ سارے خوش رہن تے اساں وی ٹردے پھردے رہوں تے خوش رہوں۔ دوست سارے ایاں سردار توقیر خان صاحب، فیصل بھائی، منیر سارے، شہزاد صاحب۔ ٹھیک ہے۔ ݙیکھدے پئے دوستو، ملتان دی اے پوزیشن ہے۔ اساں تہاݙا بھرا متوسط طبقے نال رکھدے ہیں کہ غریبیں نال وی رلݨا پوندے تے امیراں نال وی رلݨا پوندے۔ نہ اے جیڑھے امیر ہیں اساں کہ اساں آکھوں جی کوئی نہ سی، اساں اے جیڑھے امیر ہیں، بس بھرا تہاݙا ایہو کجھ ہے جیڑھا تہاݙے سامݨے ہے۔ ٹھیک ہے جی۔ توقیر خان فل کاوڑے ٻیٹھن سی، اللہ پاک خیر کرے، انہاں دا غصہ لہاوے اللہ سی۔ خان صاحب، کیڑھی جا ہے فیصل بھائی؟ اچھا، اسی گل گشت۔ ماشاءاللہ، ٻہوں ہی سوہݨی جا ہے۔ میکوں جے ویندن بھل نہ سن فیصل خان۔ اچھا، گل باغ۔ ٹھیک ہے، صحیح، ٹھیک ہے۔ تو اے ہے ساݙا سوہݨا ملتان۔ اے ہن ملتان دا مزے تے ملتان دی لائٹنگ۔ اے سارے سردار۔ سردار ساݙے اے توقیر خان فون توں فارغ تھی ڳئے سئیں۔ خان صاحب، اے جیڑھے بزی آوے فون تے، مطلب دیکھو پیسے منگائی پئے وے۔ جی سئیں، بزنس چلدے رہندے۔ چلو ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ باس ڈنر اتھائیں نہ کروں؟ جتھاں آہدے پئے وے کراں۔ بس ول اتھائیں کریندے پئے سئیں۔ ڈائنر تے؟ ہاں، ٹھیک۔ ڈائنر تے ڈنر۔ سوری، اے نہ باس، اتھاں نہ، اڳوں اڳوں ہے یار۔ ڈائنر تے ڈنر کرو۔ سر، اتھاں نہ باس۔ یار مرضی ہے، بندہ بھل ہی تاں ویندے۔ میں سمجھا کہ کھاوݨ والی جا ہے یار۔ پر کا میں بھل ڳیا تاں باس میں کر ݙتے، ہݨ اصل ذلیل۔ بھکھ کنے ٻڈھے بندے ہیں۔ بھکھ کولو باس، باس کھڈی۔ This is a brand، کھڈی۔ اتھاں آ کے بندہ اپݨے آپ کوں 18 تے ڈن کر ݙے۔ یہ آ گئے ہم چیز اپ میں، وہاں پہ اتھاں باس کوں پسند نہیں کجھ ایسی۔ باس ہݨ آ ڳئے اتھاں چیز اپ تے۔ چیز ویل پسند نہیں باس کجھ۔ اے سارا ڳالھا بولے رلدا کدھر ڳیا؟ ڳالھا بولے۔ کار تے چڑھاواں تاں کوئی نہ تے۔ نہ، نہ، ٻلھا ݙے توں ذرا۔ تھوڑے میں ونڄ۔ واپسی کجھ نہ، میں منہ کوں نہیں گݙی تے بھیجوں۔ اوئے ملیر فیصل، ملیر تے میں کوئی گݙی تے ٻلھو میں تے وینا رڑے۔ ملیر تے گݙی تے ٻلھو میں تے وینا۔ ݙیکھیے ہݨ باس آئے ودن سی گھڑی گھنݨ، گھڑی گھندے سی اتھوں ہݨ پسند کریندے ودن، ݙیکھو سی کوئی پسند آندی ہے یا کائنا۔ ݙیکھو سی پھوڑا کوں۔ دوستو، دھند دا اے حال ہے تے اساں گھر وی ونڄݨے۔ باس ہݨ اسی کاسیو تے آ ڳئے ہن۔ تے میں گھڑی گھنݨی ہے، پھوت کول ٻڈھے ودے ہیں سارے۔ اے ہݨ اے بندہ کھلݨ نہیں، پیسے نکل سکدا تاں پتہ ہے۔ حال لڳسی پتہ جی، ڄلو۔ ڄلو، ڄلو۔ بہت سوہݨی اے گھڑی پسند کر ڳئے ہن سی۔ ہݨ دوبارہ چاوݨا ہے۔ کیا تھی تے بہت انڈر جی کدی ڳئے؟ میں ولاگ جا پھر بھیجاں۔ چنڳا کیتے۔ کیا پرواز کرتا ہے؟ نہ، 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 تے کچھ۔ وہ پتہ ہے نا، والا ہے۔ باس کو جی اب یہ گھڑی پسند آئی۔ ٹائٹ ہے نا۔ اچھا۔ نیو ہے نا، وہ تین چار۔ ڈائل بلیک ہے ادھر۔ کوئی اور پڑا ہے پیس؟ نہیں، یہ سلور ایک ہی پیس ہے۔ بس گھڑی ساری آپ ہی سوہݨی ہے۔ ہے نا؟ تو واری آ ڳئی ہے کھاوݨ دی، تے توقیر خان منگوا ݙتی ہݨ سجی۔ صبر کرے نہ کرے، بس آئی کے صبر کر کے ویڈیو بݨاوݨے لڳا، نہیں سی بݨا۔ گھر میں لے آیا، پیسہ ہی نہیں لے پائے۔